چاروکاں وش اتکے۔ مئے واجہ پروفیسر غنی پرواز صاحب ءَ گوں مرچیگیں تران ءِ سیمی بہر ایں، سیمی پارٹ ایں۔ واجہ ترا چی جست ہمیش ایں کہ تئی ہیال ءَ شرگداری پیسریں یا ساچشت؟ اولی ہبر ہمیش انت کہ شرگداری چیا گوشنت؟ شرگداری یک نیمگی ساڑاہگ یا ایر جنگ ءِ نام نہ انت، بلکیں یک متوازنیں تعلیمی و تربیتی فنے کہ پہ وانوکاں تعلیمے و پہ نبشتہ کاراں یک تربیتے۔ سوال ہمیش انت کہ چہ شرگداری ءَ و ساچشت ءَ یا تخلیق ءَ کجام پیسر انت، کجام رند انت؟ اگاں مردم ایوکا شرگداری و ساچشت بوشی، گڑا ایشی جواب دگرے۔ اگاں بوشی کہ لبزانکی شرگداری و ساچشت، ایشی جواب دگرے۔ اگاں مردم لبزانکی شرگداری مگوشی، ایوکا شرگداری بوشی، گڑا شرگداری جند چہ ساچشت ءَ لکاں سال کوہنتریں۔ کمو نہ، لکاں سال کوہنتریں۔ پرچا کہ شرگداری ایوکا لبزانکی نہ بی، بلکیں لبزانکی ہم بی، تاریخی ہم بی، راجی ہم بی، چاگردی ہم بی، ربیدگی ہم بی و دگہ پڑانی ہم بیت۔ 10 لکھ سال ءَ پیسر گوں پیتھکن تروپس نسل ءَ بنی آدم پیداک بی، آئی ءِ پیدا بوگ ءِ شرط ءَ آئی ءِ توکا تنقیدی سنچ کم و باز بیت۔ انچو کہ آئی توکا کم و باز شعور پیداک بیت، ہمے ڈولا شرگداری سنچ ہم آئی توکا موجود بی۔ ہر چیز ءَ تنقیدی نظر ءَ چارگ شروع کن۔ پلان چیز شر ایں، پلان چیز ہراب ایں، پلان چیز شرتر ایں، پلان چیز ہراب تر ایں۔ من انگہ شرتریں چیزے ضرورت ایں۔ بلے خاصیں صورت ءَ وہدے 2,50,000 سال ءَ پیسر زبان پیداک بی، نیندرتال انسان آئی ءَ را پیداک کن، چریشی ءَ آئی ءِ شعور ہم گیش بی و آئی ءِ شرگداری سنچ یا شرگداری زانت ہم گیشتر بی۔ آ گیشتر ہر چیز ءَ شرگداری طریقہ چاریت و ماریت۔ و عام شرگداری مقابلہ ءَ اگاں ساچشت ءَ بچاریں، تخلیق ءَ بچاریں، تو آ وا ایوکا یعنی دست کپتگیں مڈیانی مطابق ءَ خالی 4500 سال پیسر چہ سمیر ءَ بندات بوتگ۔ سمیر، میسوپوٹیمیا، بزاں انوگیں عراق ءِ علاقہ۔ سمیر آ وقت ءَ یک شہری ریاستے بوتہ، سٹی اسٹیٹے بوتہ۔ رندا کہ عراق متحد بو، عراق ءِ سجہیں نزیک گورانی علاقہ متحد بوتاں، گڑا مرچاں یک شہرے ءِ نام انت سمیر۔ ہم چمودا پیدا بوتہ۔ باز رندا، یعنی 10 لکھ سال ءَ و 4500 سال ءَ فرق انت۔ یا اگاں 10 لکھ سال ءَ پیسر مزور ءِ زبان ءِ پیدائش ءَ چہ بزورتگ، شعور گیشتر بوتہ انسان ءِ، آئی ءَ ہم 2,50,000 سال انت۔ البتہ وقتے کہ ما لبزانکی شرگداری ءَ زوریں، گڑا لبزانکی شرگداری چہ ساچشت ءَ رند انت۔ پہ ساچشت، یعنی لفظ ساچشت ادبی چیزے یا فنی چیزے، ازمی چیزے، آ پیسر انت۔ و لبزانکی شرگداری چہ آئی رند انت و چہ آئی جند ءَ پیداک بی، بلکہ چہ ساچشت ءَ لبزانکی شرگداری چہ لبزانکی ساچشت ءِ جند ءَ، چہ مئی باطن ءَ پیداک بی، چہ مئی خصوصیاتاں، چہ مئی شری و نزوریاں و اے خصوصیاتاں آ پیداک بی۔ و تاریخ ءَ اگاں ما بچاریں، انچو کہ من گوشت کہ تخلیق ءِ ابتدا، تخلیقاتانی ابتدا چہ شاعری ءَ بوتہ و آ شاعری ءِ توکا چہ موتک ءَ و آ 4500 سال ءَ 4500 سال ءَ پیسر، چہ سمیر ءَ۔ آ کتابانی مسئلہ انگت نگرے کہ کتاب کدی نوشتہ کنگ بوتگ، کتاب من پیسرا یک سوالے جواب ءَ گوشتگ کہ گل گمش دنیا ءِ اولی تخلیقی کتاب بوتگ کہ آ کم و بیش 2700 تا 500 سال ءِ دوران ءَ آ نوشتہ کنگ بوتگ، آ انچو سمیر ءَ نوشتہ کنگ بوتگ۔ بلے آ تخلیق ءِ مقابلہ، تخلیقاتانی مقابلہ یا شاعری ءِ مقابلہ، نثر ءَ من گوشتگ کہ 3700 سال ءَ پیسر پیدا بوتگ۔ 3700 سال ءَ پیسر نثر پیدا بوتگ دنیا ءِ توکا۔ آ ہم چہ سمیر ءَ پیدا بوتگ۔ بلے اشانی مقابلہ ءَ شرگداری، لبزانکی شرگداری، لبزانکی شرگداری 2400 سال ءَ پیسر پیدا بوتگ۔ چہ مرچی ءَ 2400 سال ءَ پیسر پیدا بوتگ۔ اولی شرگدار عام طور ءَ اگاں ہورتی ءَ بچارئے، افلاطون بوتگ کہ آئی ءِ کتاب ریپبلک و فیڈرس ءَ چہ بازیں شرگداری گپ مان۔ بلے اولی صاحب کتاب کہ جدائیں شرگداری کتاب آئی ءَ نبشتہ کتگ، آ ارسطو بوتگ کہ بوتیکا یا پوئٹکس ءِ نام ءَ اولی شرگداری کتاب آئی ءَ نبشتہ کتگ۔ اے بوتیکا کہ پہ ما اتکگ و رستہ، ایشی بارہ باز گوشاں کہ باریں پوریں کتاب ایں یا نہ، آئی ءِ یک بہرے۔ یا بوت کنت کہ یک شاگردے ءَ پوریں کتاب ءِ خلاصہ پیش کتہ اشی توکا۔ اے کلیئر نہ انت کہ اصل بوتیکا ایں یا نہ، اصل پوئٹکس ایں کہ نہ، بلے بہرحال اے ہبر پکا انت کہ یک نہ یک شکلے ءَ، مکملیں یا نامکملیں شکلے ءَ، اے ہما ارسطو ءِ کتاب انت کہ آئی ءَ گیشتر شاعری و ڈرامہ ءِ تنقید ءِ سرا نبشتہ کتگ، پرچہ کہ آ وقت ءَ اے فن ادبی اصناف گیشتر یا شاعری بوتہ یا ڈرامہ بوتہ، اور افسانہ، ناول و ایدگہ چیز، بازیں چیزے، باز رندی چیزے۔ تو پمے واسطہ ما گوشت کنیں کہ تخلیق یا ساچشت باز پیسر انت و شرگداری رند، لبزانکی شرگداری چہ آئی رند پیدا بوتہ و چہ آئی جندا پیدا بوتہ، بلے چرآئی پیدا بوگا رند پدا آئی خدمتا ہم کنت و آئی تراش خراش کنت، آئی شرتر کنت و یک قسمے آئی خدمتگاریں و دومی نیمگا آئی رہ دربر ہم استیں۔ بازیں ہیال ہمیش انت کہ نگدی سنچ تخلیق ءَ چہ پیسر تخلیق کار ءِ کرا موجود انت، پمیشا نگد چہ تخلیق ءَ ساری انت۔ تخلیق ءِ رہشونی ءَ اگاں آئی ءَ را ہمے سنچ پرمائی کہ تو کجام فارم ءَ ادب ءَ تخلیق کنگ ءَ اے ٹیم ءَ، آئی ءَ کجام دروشم ءَ چے بہ کن ئے، ایشی ءِ بارت ءَ شما چے خیال انت؟ اے پر غلط نہ انت، رد نہ انت۔ یعنی جزئی طور ءَ مردم گوشت کن، یعنی کلی طور ءَ ہما جواب ہما انت کہ ما پیسرا داتگ۔ جزئی طور ءَ مردم اے ہبر گوشت کن کہ ہر انسان کہ آ تخلیق کت کن، آ شرگدارے ہم، وتی مستریں شرگدار وتی اولی شرگدار بلکہ ہما مردم جند انت۔ شاعری بہ بی یا ردانک نویسی بہ بی، آ وقتی کہ نوشتہ کہ کن، آئی تخلیق ءِ توکا آئی ءِ ہما شعور ظاہر بی، تنقیدی شعور ہم ظاہر بی آدیا۔ تو اے ہبر راستیں، غلط نہ انت، بلے اے جزئی طور ءَ اے وڑ بی۔ کلی طور ءَ ہما شرگداری ءِ جند، ہما فن ءِ جند، چمائی ءَ پیداک بی تو رندا پیداک بی۔ اور اے ہبر ہم صحیح انت کہ مثلاً یک فردے ہم چہ آئی ابید یک فردے مثلاً ادیبے بی، تو بہ بئے، من بہ باں، منی شرگدار چہ من رند پیداک بی۔ منی تخلیقاتانی شرگدار، منی تخلیقاتانی دیما آہگ ءَ رند پیداک باں۔ یعنی کلی طور ءَ شرگدار ءِ جند۔ آ دگہ ہبرے کہ منی جند ءِ توکا ہم منی شاعری و ردانک ءِ بارہ ءَ شرگداری سنچ است انت و آئی ءَ چہ پیسر موجود بوتہ۔ ہما وقت کہ تخلیق ءِ خیال من کہ آئی ءِ ہمراہی ءَ آئی ءِ شرگداری ءِ خیال ہم کیت، اتکاں پجی ءَ یا پیسر ہم بوتگ۔ اچھا، تو جی مارا بگوش کہ لبزانک ءِ واسطہ، پہ لبزانک ءِ دیمروی ءِ واسطہ، پہ لبزانک ءِ نکانانی واسطہ، ادب ءَ را سکا جلوہ ناک کنگ ءِ واسطہ شرگداری کجام رول ادا کن؟ آئی ارزشت چی انت؟ شرگداری بقول ٹی ایس ایلیٹ زند ءِ واسطہ ہمینچو المی انت، ہمینچو کہ ساہ ءِ کشگ۔ و لبزانک شرگداری ءِ، لبزانک اصلا زند ءِ عکاسی و درشانی ءَ کنت۔ بزاں لبزانک ہم ہمے وڑا کہ زند ءِ واسطہ المی، شرگداری ہمے ڈولا لبزانک ءِ واسطہ ہم المی، پرچہ لبزانک زند ءِ بہر انت، ہمائی ءَ چہ پیداک بیت۔ تو لبزانک ءِ واسطہ ہم سک باز المی انت شرگداری، و شرگداری آئی ءِ مددگاریں ہم، آئی ءِ راہدربریں ہم۔ بے شرگداری ءَ لبزانک زیادہ دیما نہ رو۔ اگر روتیں، کم روتیں، زیادہ دیما نہ روتیں، و اے سک سک المی انت۔ و اگاں یک زبانے توکا وقتی کہ ما گندیں کہ شرگداری نیست انت یا سک کمزور انت، تو بزانے کہ آ لبزانک ہم نزور انت، پشتا انت۔ شریں لبزانکانی توکا یا شریں زبانانی لبزانکانی توکا شرگداری الما بیت کہ اے بہر انت ہم، لبزانک ءِ بہر انت، جدائیں چیزے نہ انت۔ یک جدائیں صنفے، یک تہرے، آ ہم لبزانکے اصلا۔ تو آ سک المی انت، بے آئی ءَ لبزانک نہ دیما رو، نہ شر بی، نہ پلگار بی۔ اور آئی ءِ ارزشت ہما وقت ءَ بی لبزانک ءَ کہ شرگداری آئی ءَ را مدد بداں، پاک و پلگار کنگ ءِ واسطہ اور دیما برگ ءِ واسطہ آئی ءَ را مدد بداں، گڑا آ گیشتر چہ گیشتر دیما روت۔ بلوچی زبان ءَ، بلوچی ہرچی کہ لٹریچر، بلوچی لبزانک ساچگ بوگاں، اودا یک عام خیالے، تاثرے ہمیش انت کہ مئے نگد دیما نہ شتا، مئے تنقید دیما نہ شتا۔ بازینے گوشی کہ ایشی سبب ہمیش انت کہ مئے نگدکار یا کہ مئے ہما ادیب یا کہ مئے وانندہیں طبقہ انت، آئی ءِ علمی نزوریانی سبب انت۔ بازینے گوشی نا، بلوچ ءِ تب و نفسیات ءِ توکا انت کہ نہ نگد شریں کت کن، نہ کہ برداشت کت کن نگد ءَ را۔ پمیشا نگدکار ءِ حوصلہ افزائی نہ بوتا و شریں شرگداری ءِ راہ و در پچ نہ بوتگاں۔ شما اے بابت ءَ چے گوشے؟ چوناہا اے دوئیں ہبر راست انت کہ بلوچ ءِ کرا کہ شرگداری کم انت، اے ہبر ءَ من تپاک نہ کناں کہ نہ کم انت یا نزور انت۔ اے ہبر راست انت کہ بلوچی زبان و لبزانک ءِ توکا شرگداری کم و نزور انت۔ تو ایشی ءِ کمی و نزوری ءِ سوب ہمے دوئیناں کہ تو گوشت انت، علمی نزوری، دومی بلوچانی سگ و اوپار ءِ کمی۔ اے دوئیں ہست انت۔ بلے اے ہبرا یاد بکن کہ ایوکا بلوچانی توکا اے چیز نیست انت، ایوکا بلوچی ادب ءِ جیڑہ نہ انت، سجیں دنیا ءَ اے جیڑہ ہست انت یک نہ یک شکلے۔ و ایشی بلوچانی توکا یک سوبے ہمیش کہ بلوچ تنیگا زیادہ ترقی یافتہ نہ بوتا، زیادہ ترقی نہ کتگ، یعنی معاشی، معاشرتی، سیاسی، ثقافتی، تعلیمی و دگہ پڑاں بلوچاں تنیگا زیادہ دیمروی نہ کتا۔ اور مئے لبزانک بہ بی، یہ لبزانکی شرگداری بہ بی، ہر دکانی تاریخ تنیگا چو دراج نہ انت کہ باز دگہ قومانی ہست انت۔ اے ہست انت۔ اور اے ہبر ءِ ہمراہی ءَ آہستہ آہستہ مئے شرگداری ہم شرتر بوان انت، مئے لبزانک ہم شرتر بوان انت، ہر دو شرتر بوان انت۔ اور مرچی باندا من نہ گوشاں کہ مئے بلوچانی توکا آ وڑا بے سگی و بے اوپاری است۔ اوپار نوں گیشتر، سگ و اوپار نوں گیشتر بوتہ بلوچانی توکا و شرگداری ہم گیشتر بوان انت۔ پیسرا ہچ نہ سگتگی، نوں باز سگی، نوں باز مردم برداشت کت کن۔ ما وت وقتی کہ 984 ءَ لبزانکی کاروان جوڑ کت، چہ بلوچستان اکیڈمی ءَ پیسر ما شرگداری ءِ یک دراجیں سلسلہ شروع کت، شرگداری نبشتانک نبشتہ کت، پیش کت اور یک کارے ما ہمے کت، دومی کار ہمے کت کہ ما شرگداری ءِ یک بہرے ہر ادبی دیوان ءَ مقرر کت کہ تقریباً ہر ماہ یک رندے یک دیوان، ماہانہ دیوان بوتا، ماہانہ دیوان ءِ یک بہرے شرگداری بہر بوتا۔ آئی توکا شروع ءَ تا چیزی سالا ما وتارا ایوکا ما وتارا پیش کتا، بار بار پیش کتا، بار بار پیش کتا۔ گڈی ءَ گڑا ایدے مردم وتارا پیش کتا۔ حتیٰ کہ مئے یک سنگتے است کہ تعلیم ءِ ندور ءَ مشہور ات، تعلیم بازیں یار شوکت۔ گڈی ءَ ایشی ہم پیش کت۔ واجہ من چی گناہ کتگ کہ منی شرگداری شما نہ کن ات؟ مرچی من گالے پیش کناں، مرچی من لچھے پیش کناں۔ ایشی ہم ہمت کت و پیش کت، ایشی ہم شرگداری بو، ہچ مانٹ نہ کت۔ بلکہ یک دو مثال من شروع دیں کہ نظر آباد ءَ ما یک ادبی دیوانے کو ہما دور ءَ، لبزانکی کاروان ءِ دور ءَ کہ بلوچستان اکیڈمی نوں جوڑ نہ بوتگ۔ گڑا اصغر علی آزگ مئے خاصیں مہمان ءَ چہ کراچی ءَ اتک، من چمدا بوگ گوں، من ہمدا اتاں، کالج ءَ اتاں، ہمراہی ءَ بوگ گوں کہ بریں دیوان ءَ۔ ہمبل کلب نظر آباد ءَ دیوان بوگ ءَ شرگداری بہارے است۔ آ وقتی روایت ہمے ہر دیوان ءَ، ہر ماہانہ دیوان ءَ یک شرگداری بہارے است۔ تو وقتی کہ شرگداری بو، دو سئے مردم شرگداری برے برے انچو بوتگ کہ یک لچہ یے شرگداری بوتگ، یک گالے، یک آزمانکے۔ تو شرگداری کہ بو، عام رائٹر اتاں، عام نوشتہ کار اتاں، چو بلاہیں نہ اتاں، بلے ایشی ءِ باوجود ایشاں تنقید کہ ایشانی بو، کس ءَ مائنڈ نہ کو، بچکندگا اتاں۔ گڑا ہمے اصغر علی آزگ ءَ وتی ما آ خاصیں مہمان کت، خاصیں مہمان ءِ گشتانک ءِ باریگا، گشتانک دیگا، گڑا گوشتی کہ ما حیران ایں کہ گونڈکیں بازار ءَ، نظر آباد ڈولیں گونڈکیں بازارے ءَ چشیں شرگداری بوگا انت، کس دل ءَ آرگا نہ انت۔ ہمے دیوان اگاں کراچی ءَ بوتیں، پشک و پشک دلی بوتگ۔ ما، مئے دل وش بوت کہ اے وڑیں گپ کنگا انت، واقعی مئے نیمگا پیشرفت بوتگ۔ پدا ہمے منی خیال ءَ بلوچستان اکیڈمی ءَ، رندا بلوچستان اکیڈمی کہ جوڑ بوت 92 ءَ، تو اے سلسلہ ما جاری داشت و تنقیدی سلسلہ انگا است انت۔ تو چرشی ءَ چہ ہمے فائدہ بوتگ کہ تنقیدی سلسلہ، ایشی اثرات سجہیں بلوچانی توکا شنگ بوتگ۔ نوں منی خیال ءَ آ وڑا آ ناقابل برداشت، آ وڑا سگ و اوپار کمی بلوچانی توکا نیست انت و چمے وجہ ءَ تنقید آہستہ آہستہ گیش بوان انت۔ بلے ما یک مثالے ہمے دیگ لوٹاں کہ اگاں مئے توکا دو چیز است انت، یکے ایش انت کہ تنقید ردیں ہم بیت، دومی ہمیش انت کہ ہما مردمانی کہ تنقید کنگ بیت، آ انگہ بلکیں زیادہ برداشت نہ کناں۔ اے دوئیں چیز دگہ قوماں ہم بوتہ، دگہ ترقی یافتریں قوماں ہم بوتہ، چہ ما چہ دیما ہم من یک دو مثال دیگ لوٹاں۔ مثلاً اش انت کہ شرگداری ایوکا غنی پرواز ءِ، عطا شاد ءِ، منیر بادینی ءِ یا ڈاکٹر نعمت اللہ گچکی ءِ، اشانی نہ بوتہ، مئے بلوچ نبشتہ کارانی نہ بوتہ، بلکیں کنوک نبشتہ، مثلاً ہما کہ شرگداراں، مئے شرگداراں، لہتیں شرگدار ما گوشت کہ بھئی نزوریں شرگدار، شریں شرگداری نہ کتا۔ بعد ءَ گوشت ما وت ہچبر جواب نہ داتا، ہچبر پسہ نہ داتا۔ بلے دگہ مردماں گوشت کہ شریں شرگداری کنگا نہ اَنت، عطا شاد ءَ، غنی پرواز ءَ، پلانی ءَ۔ تو ہرابیں شرگداری وقتی کہ کنگ بی، غلطیں شرگداری کنگ بی، آ وجہ آ شرگدار ءَ، ہما مردمے کہ شرگداری کنگ بی، آئی سرا ہچ اثر نہ کپی۔ اے غلط فہمی کہ تخلیق کار ءِ سرا پہ شرگداری ءَ اثر کپی یا نزور تری یا بدنام بی یا نزور چش بی آ بی، آئی فن ءَ نقصان رسی، اے وڑ نہ اِنت۔ چونکہ منا اے رندے نون من دانش و سنگتے است ات، کراچی والے ءَ، پہ رندا امریکہ شت۔ تو ایشی ءَ گوں ما اے رندے گوشتہ کہ شما گل خان نصیر ءَ انچو تنقید کنگا ئے، شما بلوچستان ءِ مردم کہ آ شما آئی شاعری، آئی جند شما سک کمزور کتگ۔ من گوں تو اتفاق نہ کناں۔ پہ تخلیق کار ءِ شرگداری ءَ تخلیق کار یا آئی ءِ تخلیق نزور نہ باں، بلکیں انگہ مشہور تر باں، بلکیں انگہ پاک و پلگار تر باں، بلکیں انگہ گیشتر ترقی کناں، نقصان ہچ نہ رسی۔ تو ہمے وڑا ما گوشاں کہ ہرچ مردمے کہ تنقید بی، آئی ءَ ہچ نقصان نہ رسی، اگر نقصان رسی، نقاد ءِ جند ءَ نقصان رسی، اگر اے تنقید غلط ایں، ہمائی ءَ نقصان رسی، آ بحیث نقاد زانگ و پجارگ نہ بی، یا گڑا ہما تخلیق کہ رد ایں، ہما رد کنگ بی، وانوکانی کرا ہم، ایدگہ نبشتہ کار و نقادانی کرا ہم، ہما تخلیق کہ رد ایں، آ رد کنگ بی۔ تخلیق کار ءَ پریشا نقصان نہ رسی، نقاد ءَ نقصان رسی۔ ایشی ءِ یک مثالے من ترا دیاں کہ شرگداری ایوک ءَ مئے نہ بوتہ، بلکہ شیکسپیئر ءِ ہم بوتہ، والٹیئر ءَ کتہ۔ والٹیئر ڈولیں بلاہیں بلاہیں نبشتہ کاراں تنقید کتہ۔ والٹیئر ہما سالاں ہمے واسطہ کہ سکیں مزنیں رائٹرے بوتہ، سکیں مزنیں فلاسفرے بوتہ۔ و شیکسپیئر ہم بلاہیں رائٹرے، ڈرامہ نویس و شاعرے بوتہ۔ تو یعنی بلاہیں بلاہیں مردماں غلطیں شرگداری کتہ، ردیں شرگداری کتہ۔ مثلاً والٹیئر ءَ شیکسپیئر ءَ را بدرد کتہ۔ ہمے ڈولا فرخی ءَ فردوسی ایر جت۔ ڈاکٹر محمد حسن ءَ کرشن چندر ایر جت۔ نون میم راشد ءَ فیض احمد فیض باز ایر جتگ۔ رشید امجد ءَ احمد ندیم قاسمی باز ایر جتگ۔ بلے ہچ فرق نہ کپت۔ اے تخلیق کار ہرچی است اتاں، تری ہر ڈولیں تخلیق کار اتاں، شاعر اتاں یا ردانک نویس اتاں، ایشانی تخلیقانی سرا یک بوچی برابر ءَ اثر نہ کپت۔ اگاں اثر کپت، ہما نقادانی جندے، ہما شرگدارانی جندے، ہما نبشتانکانی سرا اثر کپت کہ آ شرگداری منگ نہ بوت، رد کنگ بوت۔ و لہتیں جند بحیث شرگدار منگ نہ بوت، لہتیں ہما متعلقہ آرٹیکلانی جند کہ شرگداری اتاں، آ رد کنگ بوت۔ دگہ آخری گپ ہمیش کہ ما گوشاں بلوچانی توکا سگ و اوپار نہ۔ بلے دگہ یک انگریز، یک بلاہیں انگریزی زبان ءِ یک رائٹرے ءِ مثال ءَ دیگ لوٹاں، تھامس ہارڈی۔ تھامس ہارڈی یک سکیں شریں شاعرے بوتہ، مزنیں شاعرے بوتہ۔ شروع ءَ شاعری کو، شاعری ءَ رند پدا ایشی ءَ ناول نبشتہ کو۔ سکیں ماسٹر پیسیں ناولے ہم نبشتہ کو۔ یعنی یک ناولے نام سک سک مشہور ایں، Far from the Madding Crowd، دگہ کہ ٹیس، اے ہر دو زبردست مشہور ایں، دنیا ءِ مستریں، شرتریں ناولانی توکا ہوار ایں۔ بلے نقاداں ایشی ءِ ناول تنقید ءِ نشانگ بنائینت۔ و ہمے گوشتی کہ ایشی سرا الزام ہارشنس، ہارشنس۔ زبری، بلوچی ءَ زبر گوشت کنیں۔ ہارشنس، ترندی ءِ، کردراپن ءِ الزام جتے کہ ایشی ءِ تحریرانی توکا، ایشی ءِ ناولانی توکا ہارشنس سک باز۔ ایشی ءَ اے تنقید انچو تورت، انچو تورت کہ ایشی ءَ ناول نگاری ءِ جند یلہ دات و پدا شت شاعری ءِ توکا پناہ گپت و گوشتی کہ ما اصل ءَ واجہاں ناول نگاری نام اصل شاعری۔ من پمیشکا پدا شاعری کناں۔ جستے سر ادا تخلیق ءِ گپ بوگا ہا، گڑا یک جستے پیداکیں دیما کہ ساچشت ءِ وہدا، تخلیق ءِ وہدا روایتانی یلہ دیگ و زورگ ءِ ارزشت و روایت ادب ءِ تہا کجام حد ءَ تک بہ بی، پرچا کہ تخلیق و نوکیں چیزے، روایت و کوہنیں چیزاں۔ تو وہدے کہ نوکیں چیزے تخلیق کنے، گڑا روایت تئی ہمراہ داری، روایتاں تو بزورے گوں یا یلہ بدیئے، ادا تئی تخلیق ءِ ارزشت چی بی؟ گڑا تخلیق ءِ دو بہر باں اصلاً، بہر باز باں، بلے دو بنکی بہر ہم باں۔ یکے گوشے فارم، دومی گوشے کنٹینٹ یا مواد و شکل، شکل و مواد۔ فارم شکل ءَ گوشاں و کنٹینٹ مواد، نکان، موضوع، بنجاہی ہیال ہمیشاں گوشاں۔ یا تو مافیا اردو گوشاں۔ تو ایشانی توکا ہیئت یا شکل یا فارم، اے روایت ایں۔ اے روایتی صورت ءَ مارا رسیت۔ یعنی ہرچی کہ نبشتہ کاراں ایشاں چہ کوہنیں نبشتہ کاراں اے دست کپاں گیشتر، گیشتر کدا یک نوکینے پیداک بکن، بلے گیشتر اے روایتی صورت ءَ پشت در پشت پہ ما کاں سر باں و کم کم ءَ نوکیں پیداک بی انت، اے وڑا شک نیست۔ بلے ایش انت کہ گیشتر روایتی رسم۔ مثلاً ایش انت کہ ما گوشیں کہ ما شاعری کنیں، شاعری 4500 سال ءَ پیسر پیدا بوتگ، ما مرچی شاعری کنیں۔ شاعری مثلاً آ وقت لچہ ءِ شکل ءَ بوتگ۔ شاعری بنگیج ءَ لچہ ءِ شکل ءَ بوتگ۔ اے گال ءِ شکل ءَ سک باز رندا پیداک۔ رندا گال پیداک بو، رندا لچھانی بے حساب قسم شروع بو، پدا گال یا غزلانی بازیں قسمے پیداک بو۔ لچھانی شکل سک سک باز انت، گالانی کمتر انت، است انت۔ تو اے لچہ یا گال بگوشے، شکل یا ہیئت یا فارم، اے روایتی۔ ہمے ڈولا ما گوشیں ناول، ناول ءِ بانی فیلڈنگ ءَ، 1742 ءَ آئی ءِ اولی ناول چھاپ بوتگ، جوزف اینڈریوز ءِ نام۔ کدی آں بلے، یعنی 18می صدی ءِ اولی نیم بہر ءِ قصہ انت۔ بلے مرچی ما شما ناول نوشتہ کنیں۔ اے ناول کہ پہ ما اتکا سر بوتا، اے ہم قالبے، ناول ءِ جند، ناول کہ گوشگ بی، کجام طریقہ نوشتہ کنگ بی، اے قالبے، اے یک روایتے۔ اے قالب اے روایتے۔ یعنی قالب بزاں ہمیش کہ من گوشت کہ ہیئت یا شکل یا فارم۔ ایشی ما قالب ہم گوشت کنیں بلوچی۔ تو ہمے ڈولا آزمانک 19می صدی ءَ پیدا بوت۔ ایڈگر ایلن پو ءَ اے بنگیج کو چہ 1830 ءِ دہائی ءَ۔ مرچی ما شما آزمانک نوشتہ کنیں۔ اے و قالبے چمودا اتکا، اے روایتے چمودا اتکا، مارا سر بوتا۔ اے روایت گوشگ باں۔ تو اے روایت گوشگ باں، البتہ مافیا ءِ توکا یا آئی ءِ کنٹینٹ ءِ توکا، انگلش ءَ کنٹینٹ گوشنت، یا آئی ءِ نکان و موضوع و بنجاہی ہیال و ہمیشانی توکا ما جدت کت کنیں۔ و فارم ءِ توکا ہم نوکیں فارم پیدا کت کنیں، بلے نوکیں فارم مشکل ءَ گوں پیدا بوت۔ کدا یکے لکھاں رائٹرانی توکا یکے یک نوکیں فارمے پیدا بوت۔ بلے کنٹینٹ ءِ توکا یا مواد ءِ توکا، نکان ءِ توکا، ساعت پہ ساعت نوکیں۔ ایشانی توکا ما جدت کت کنیں و نوکیں نوکیں چیز پیدا کت کنیں ایشانی توکا۔ چرشی ابید دگہ چیزے ہستیں کہ آئی ءِ تعلق گوں شکل ءَ ایں، بلے کمکے چو چہ ہما روایتی شکل ءَ چہ جدا ایں، اسٹائل۔ اسٹائل تکنیک ہم شکل ءِ توکا ہوار ایں۔ نوں اسٹائل ایں، اسٹائل ہر یکے جدا بی۔ اے روایتی نہ ایں۔ ایشی ءَ ما وتی وت پیدا کت کنیں۔ و ہرچ مردمے کہ روایت ءِ پابندی کو، کوہنتریں شاعری ءِ وڑا وتی طرز جوڑ کو، وتی اسٹائل جوڑ کو، گڑا گیگان گوشگ بی۔ و آئی ءَ شر کس نہ گوشی، بلکہ یک شاعرے ہست، پیر بخش پیرل، پیر بخش زاہد وترا گوش بندہ، سکیں شریں شاعرے۔ بلے آئی ءِ نزوری ہمیش کہ بشیر بیدار ءِ گیگان گے، شاعری ءِ انداز ہمائی ءِ نزدیک ءَ اور پیش کنگ ءِ انداز بالکل ہما وقت کہ شعر جنگ ءَ لگے مردم بشیر بیدار ایں شعر جنگ ءَ۔ ڈگری کالج تربت ءَ سالی انچو زندگ، زندگ وفات کو بیچارہ۔ یا رندے انچو مشاعرے ءَ بہر زرتے و شعر جا، شعر ءِ جند بشیر بیدار ءِ شعر ءِ وڑا لچہ ءَ۔ و ہمے ڈولا آئی ءِ پیش کنگ ءِ اسٹائل و ما انچو معلوم شش بشیر بیدار ءِ جند ایں شعر جنگ ءَ۔ پدا آت گڑا منی کشا آت، من گوشتی لچہ و بے جوڑیں لچہ ءَ، سکیں شریں لچہ ءَ، نظم ءَ، سکیں شریں لچہ ءَ تئی۔ بلے بشیر بیدار ءِ گیگان ہمائی ءِ انداز ءَ تو نبشتہ کتو، دومی تو شریں وڑے ءَ پیش کو، بلے بشیر بیدار ءِ وڑا پیش کو گیگان ءَ۔ ہرچنت کہ بشیر بیدار ءِ انداز سک شریں، بلے آئی وتی واسطہ شریں، دگر واسطہ شر نہ۔ دگر واسطہ ہر یکے وتی جند ءِ اسٹائل و انداز شرتر بنت۔ اے روایتے نہ انت۔ ایشی توکا جدت بوت کن۔ ہر مردم یک نوکیں یک طرزے شوہاز کن۔ اور تکنیک ہمے ڈولا، تکنیک یا حد یا روایتانی توکا ہواریں۔ گو کہ اے شکل اے، اے حیات ءِ یک بہرے۔ بلے اے ہمیش انت کہ ایشی توکا، اے یک حدے روایتے کہ دگہ جاگہ دگہ منی مثلاً علامتی تکنیکی ناول ءِ توکا میل ویل ءَ شروع کت چہ امریکہ، تقریباً ما 18می صدی ءَ، یا افسانہ ءِ توکا کافکا مثلاً شروع کتا علامتی تکنیک۔ تو بلے مرچی ہم ما علامتی تکنیک ءَ نبشتہ کنیں۔ بلے اے یک روایتے، گو کہ شکل ءِ توکا ہواریں، حیات ءِ توکا ہواریں، اے حصہ ایں۔ بلے ایش کہ اے ہم حد یا روایتے، ما علامتی نبشتہ کنیں، یا تجریدی ہم باز دیری شروع کنگ بوتا۔ یا اے دگہ بازیں تکنیکی ہستیں، شعور ءِ رو بہ بی یا آزاد تلازم خیال بہ بی، اے درو پیسرا باز دیر شروع کنگ بوتا، کیا شروع کتگ، تفصیل ءَ ما برواں، باز ٹائم لگی۔ تو بل مرچی ما شما ہمے وڑا نوشتہ کنیں۔ اے قسم روایتاں، البتہ اشانی توکا ہم، اشاں ما وتی وڑا استعمال کنیں، جدتی۔ پدا اشانی استعمال کنگ ءِ طریقہ ہمے، ہر تکنیک ءَ تو دگہ وڑا کارمرد کنے، من دگہ وڑا کارمرد کناں۔ بایدیں بکناں انچو۔ تو دگہ وڑا کارمرد بایدیں بکن، من بایدیں دگہ وڑا کارمرد بکن۔ زید دگہ وڑے ءَ، بکر دگہ وڑے ءَ، ہر یکے دگہ وڑے ءَ کارمرد کن، گڑا آئی ءَ اے جدت گوشگ بی۔ روایت توکا جدت۔ مطلب شی روایت و جدت دو انچیں چیزاں کہ اے لازم ملزوم انت۔ اشانی توکا باید ہمیش کہ اے ہماہنگ کنگ بہ بنت، ہمگرنچ کنگ بہ بنت و استعمال کنگ بہ بنت۔ و آہستہ آہستہ روایت ءِ توکا ہم تو جدت پدا آورت کنے۔ و تو لوٹے ہم روایت ءِ قالب ءِ توکا یا ہما حیات ءِ توکا یا فارم ءِ توکا ہم جدت آرگ ءِ کوشش بکن، اے نہ کہ مکن، بلے جدت گیشتر مواد ءِ توکا آرگ بی و کمتر قالب یا فارم ءِ توکا آرگ بی، بلے آئی توکا ہم آہستہ آہستہ آرگ بی۔ تو تب یک نبشتہ کار وقت نبشتہ کن، تہ مدتے ءَ آ روایت ءَ گیشتر کارمرد کن، روایت ءَ گیشتر کارمرد کن و جدت کمتر کن۔ وقت ءِ گوزگ ءَ گوں اگاں آئی ءِ توکا جدت پسندی ءِ جراثیم باز بہ بی، گڑا آہستہ آہستہ آ جدت گیشتر کنان کن، گیشتر کنان کن، گیشتر کنان کن۔ و آخر کار آئی ءِ تخلیق ءِ توکا جدت گیشتر بی، روایت کمتر بی۔ اے وڑ نہ بی، نوکیں روایت جوڑ کن۔ نوکیں روایت ہم جوڑ کت، نوکیں روایت بالکل جوڑ کت کن۔ یا یکے ہمش کہ چہ وتا چیزے ہم جوڑ کت کن، بلے اے چیز سک کم بی۔ بلے یک چیزے ہمش کہ بلوچی ءَ نیست مثلاً۔ مثلاً ہائیکو انت۔ ما وت بلوچی توکا ما آورتگ۔ یک قسمے جدتے ما بلوچی زبان و ادب ءِ حوالہ بزاں یک جدتے، یک قسمے۔ یا مثلاً چار بند یا رباعی من باز نوشتہ کتگ، بلے ایش انت کہ ایشی بنگیج بلوچی ادب توکا گل خان نصیر ءَ کتگ منی ہیال ءَ۔ بلے اے شروع بی چہ فارسی ءَ گیشتر، چہ فارسی ءَ اے زورنت ادا کارنت، بلوچی ءِ توکا کارنت۔ تو اے قسمے جدتے کہ آئی کت کہ نیست بلوچی، آئی بلوچی پیدا کت۔ تو یک فارمے دگہ قوم یا دگہ زبان یا ہستیں، میگا نیستیں، وقتی میگا آرگ بی، ای ہم قسم جدتے۔ بلے دگہ یک مستریں جدت ہما کہ تو وت چیزے نوک پیداک بکنے۔ ہاں، گیشتر اہمیت دار۔ ما ترشیں روایت و جدت ہر دوکانی ہمگرنچی ہر وقت جاری بی، منی خیال ء۔ ہچبر اے وڑ نہ بی کہ روایت ایوکا ہر چیز ایوکا جدید بی و روایت ہچ مہ بی، اے وڑ عام طور نہ بی۔ چو بی کہ روایت سک کم تری گڈی ء، یا مردم سک باز جدت بکن، روایت سک کم تری، گیشتر جدت بی، بی تخلیق توکا۔ بلے اے وڑ تقریباً نہ بی کہ روایت ہچ پشت مہ کپی تخلیق توکا۔ دگہ یک اہمیں جستے، ایشی کہ سکی کوہنیں جستے، بلے تئی لیکہ ما اے بابت ء زانگ لوٹاں کہ ادب برائے ادب و ادب برائے زندگی، اے بابت ء تو چے گوشئے؟ ادب برائے ادب و ادب برائے زندگی دو لبزانکی لیکہ انت۔ اصل ء 19می صدی عیسوی پہ سائنس، تعلیم، ادب، بازیں پڑے ء سک باز مشہور انت۔ اے صدی ء وڑ وڑیں تجربہ کنگ بوت، وڑ وڑیں تحریک شروع بوت انت۔ تو اے دوئیں تحریک ہم 19می صدی ء پیداوار انت۔ ادب برائے ادب ء بانی جان کیٹس گوشگ بیت۔ ادب برائے زندگی ء بانی میتھیو آرنلڈ گوشگ بیت۔ ہر دو برطانیہ ء مردم اتنت۔ جان کیٹس ء اولی نظریہ 19می صدی ء اولی نیم بہرا پیش کتگ ات۔ اصل ء آئی ء باقاعدہ اے نظریہ پیش نہ کتگ، بلکیں آئی ء وتی شاعری ء توکا یک ہبرے کتگ ات۔ بلوچی ء آئی ء ترجمہ اے وڑا انت کہ ڈولداری حقیقت انت و حقیقت ڈولداری، و اے سرزمین ء سرا ہمے یکیں چیز انت کہ شما زانتے۔ اے سرزمین ء سرا ہمے یکیں چیز انت کہ شما اے زانت و ہمے یکیں چیز انت کہ شمارا زانگ لوٹیت۔ آئی ء ہمے شعری قول ء بنیاد ء اے تحریک بنا بوت، ادب برائے ادب۔ بعد ایشی ء لٹریچر فار لٹریچر سیک گوشی، بعد ایشی ء آرٹ فار آرٹ سیک گوشی، بعد ایشی ء بیوٹی فار بیوٹی سیک گوشی۔ ہر سے ہبر صحیح انت، ہر سے بوت کنت۔ و پدا اے تحریک بازیں مردمے مدد دات، دیما برت۔ و آہانی توکا والٹر پیٹر کروچے، لارنٹ تلہارڈ و ڈی ایچ لارنس زیادہ نامدار انت۔ والٹر پیٹر و کروچے گپ و زیادہ مشہور نہ انت، زیادہ ارزشدار نہ انت، زیادہ حیران کنوک نہ انت۔ بلے لارنٹ تلہارڈ و ڈی ایچ لارنس ء ہبر سک حیران کنوک انت۔ سک، سک مردم جان بلیناں۔ اے لبزانکی لیکہ ء مردم انسان ء ہچ ارزش نہ دیاں، عام مردم ء ارزش نہ دیاں، حاکم ء مقابلہ ء، یک حاکم ء مقابلہ ء ہزاراں مردمانی قربانی ء دیگا ء چک و پد نہ بنت۔ چہ یکیں حاکم ء وش کنگ ء خاطرا ہزاراں لکھاں مردم بمیری پرواہ نہ۔ بس یکیں حاکم وش بی۔ چہ چمی ادب برائے زندگی۔ ادب برائے ادب شروع۔ دومی مثال ڈی ایچ لارنس ء کہ مشہوریں ناول نگار انت۔ اے واجہ گوشتگ ات کہ ایشی ء خطے لکھتگ برٹرنڈ رسل ء سرا۔ ایشی ء گوشتگ کہ واجہ برٹرنڈ رسل، علم و عمل ءَ یلہ بدے، چکی بوگ ءِ جہد ءَ بکن تاکہ زندگ بہ بئے۔ آئی ءِ ہیال ہمیش کہ زندگ بوگ ءِ واسطہ ضروری کہ مردم چکی حرکت بکن، چک ءِ وڑا بہ بی۔ یعنی علم و عمل ءَ یلہ بدے۔ تو برٹرنڈ رسل وہ بلاہیں فلاسفرے اور رائٹرے، ادیبے، نوبل پرائز رستہ ادب ءَ۔ گو کہ آ فلسفہ زیادہ مشہور ہے، بلے ادیبے ہم، بلاہیں دانشورے۔ تو سنجیدہ مردمے پدا۔ آئی ءَ بالکل بچکی ہبرے معلوم، چکی ہبرے معلوم۔ آئی ءَ اے کاگد ءَ ہم باز مذمت کت۔ او اے لیکہ ہم باز ایر جت، کہ انسان دشمنیں ہبراں کہ شما کنگا ئے، انسان دشمنیں ادبی لیکہ کہ شما اے پیش کنگا ئے۔ ایشی مطلب ہمیش انت، اے تحریک ءِ کہ اے تحریک ہم ادب برائے ادب نہ انت، حقیقت ءَ اے ہم ادب برائے زندگی انت۔ اے ہم ادب برائے زندگی، ادب برائے زندگی اصل نظریہ ما رندا بیان کناں، بلے اے ہم ادب برائے ادب نہ انت، بلکہ ادب برائے زندگی انت، بلے ادب کئی زندگی ءِ واسطہ انت؟ حاکمانی زندگی ءِ واسطہ انت، حاکمانی وش کنگ ءِ واسطہ انت، عوام ءِ واسطہ نہ انت، عوام ءِ خلاف انت، عام مردمانی خلاف انت۔ و حاکمانی وش کنگ ءِ واسطہ انت۔ ایشی ءِ مقصد ہمیش انت کہ ادب چہ فلسفہ، نفسیات، سیاسیات، تاریخ، فزکس، کیمسٹری، بیالوجی، اے وڑیں دراہیں علوم و فنوناں سندگ و جدا کنگ بی و ادب پہ ادب ءَ محدود کنگ بی۔ ایوک ادب، ادب ادب ءَ محدود کنگ بی۔ ادب ادب بی بس۔ حالانکہ مردم اگاں ہورت بچاری، ادب چہ کجا پیداک بی؟ ادب چہ علوم و فنون پیداک بی۔ چمیشاں دگہ چیز زوری تو آ طاقتور بی، ودی تو مزن بی اور شر و شرتر بی، پاک و پلگار بی۔ آ ٹاپک چہ کجا زوری؟ موضوع چہ کجا زوری؟ تکنیک چہ کجا زوری؟ مرکزی خیال چہ کجا زوری؟ اے چمے علوم و فنون زوری، دگہ چہ آسمان زوری۔ اور چہ کوشش معاشرہ ہم چہ جدا بی، چہ معاشرہ مسئلہ ہم جدا بی۔ اگر معاشرہ چون جدا بی؟ معاشرہ چون، معاشرتی علم ہے، ادب چون معاشرہ چہ جدا بی؟ معاشرتی مسئلہ، جیڑہ و جنجال، مصیبتاں چہ چون جدا بی؟ اے ناممکن ہے۔ بلے اے ادب ءِ یا اے ادبی نظریہ ءِ منوک ہمے گوشاں کہ معاشرہ، معاشرتی مسئلہ و مصیبتاں جدا کنگ بی، درائیں علوم و فنوناں جدا کنگ بی، و ادب ایوک ادب بہ بی، و حکمرانانی وش کنگ ءِ واسطہ بی، انچیں چیز پیش بکن کہ آہاں حاکم ءَ وش بکنن۔ بزاں حاکم ءِ بالکل واہگ ءِ مطابق ءَ بہ بی کہ حاکم ءِ مدام واہگ ہمے بی کہ منی کار ءَ کس کار مہ داری۔ من ہم بل کہ من ہر ڈولا سیاست کناں بکناں، ہر ڈولا من حکومت ءَ چلائیناں بچلائیناں، من شمارا حق حقوق دیاں شر نہ دیاں شر، شمئے جیڑہ و جنجالاں گیشیناں یا نہ گیشیناں، منی مرضی انت، منی کار ءَ کس کار مہ داری، سیاست مہ کن ئے، شما ادبی مردم سیاسی چیزاں چست مہ کن ئے، فلسفیانہ چیزاں چست مہ کن ئے، تاریخی چیزاں چست مہ کن ئے، معاشرتی جیڑہ و جنجالاں چست مہ کن ئے، من ہم بل کہ من وتی وڑا آں۔ تو اے نظریہ بالکل آئی ءِ حاکم ءِ یا حاکمانی زندگی ءِ عکاسی ءَ کہ آہانی مفاداتانی مطابق ءَ بیت۔ آ دگہ برے کہ کیٹس ءَ پہ زانت اے وڑ گوشتہ یا نہ زانت، پہ زانت حاکمانی وش کنگ ءِ کوشش کتہ یا پہ نہ زانت، یا اے دگہ آئی ءِ فالوور ءَ پہ زانت اے ڈولیں خیالات پیش کتہ یا پہ نہ زانت پیش کتہ۔ اگاں مردم بچاری کیٹس ءِ جند ءَ کہ بانی ایشی ءِ، اے وڑا بچاری کہ اگاں دنیا ءِ توکا حسن ءَ ابید دگہ چیز نہ ئے، و دنیا ءَ حسن مردم شوہاز بکن، ادب ءِ توکا حسن پیدا بکن تو بس دگہ ہچ مکن۔ گڑا باید ہمش انت کہ آئی ءَ وقتی کہ حسن پیدا کو، حسن دیست، حسن ءِ پوجا کو، آ باید انت گل بوتیں، شریں زندگی بوازینتیں، پدا آرام ءِ سرا وفات بکتیں۔ بلے ما گندیں کہ آ گڈیا بازیں شراب واری اور ٹی بی ءِ وجہ مری۔ اے انجام بی مئے اے نظریہ ءِ بانی انت۔ تو ایشی ءَ چہ ظاہر بی کہ اے ادب، اے نظریہ غلط انت، اے غلطیں نظریہ۔ ایشی ءَ، اے اصل ءَ ادب برائے ادب نہ انت، ادب برائے زندگی انت، بلے الٹا انت۔ عوام ءِ یا درائیں انسانیت ءِ زندگی ءِ واسطہ نہ انت، ایوکا ظالمیں حاکمانی، خود غرض و ظالمیں حاکمانی زندگی ءِ واسطہ انت۔ دومی نیمگا وقتی کہ دیمترا ادب ءِ ارتقا بوت، آ کم مدتا رند میتھیو آرنلڈ ءَ اے مسئلہ چست کت۔ آئی ءَ گوشت کہ نہ، ادب پہ ادب ءِ واسطہ نہ بیت، ادب برائے ادب نہ بیت، ادب برائے زندگی بیت۔ و آئی ءِ قول مشہور انت کہ بلوچی ءَ چہ ترجمہ بوتگ و باز کارمرد بوتگ، گوشی کہ آئی ءِ اے نظریہ ءِ بزاں بنیاد ہمے ایشی ہمے قول انت کہ آئی گوشتگ۔ آئی ءِ بلوچی ترجمہ ہمے وڑ انت کہ لبزانک زند ءِ آدینک، زند ءِ شرگداری، زند ءِ دیما برگ و زند ءِ پہک و پلگار کنگ ءِ نام انت۔ اے سکیں باز مانائیں و وسیعیں قولے ایشی ءَ پیش کتگ۔ و ایشی ءَ چہ ہمے آئی ءَ پیش داشتگ کہ ادب پہ ادب ءِ واسطہ نہ بی، ادب پہ زندگی ءِ واسطہ بی۔ اور پرچہ کہ اے دنیا ءِ سجہیں چست و ایراں انسان کناں، درائیں مردم کناں، ایوکا حاکم نہ کن کہ حاکم ءِ زندگی ءِ واسطہ ما چیزے نبشتہ بکنیں۔ مثلاً ذہنی محنت کش بباں یا جسمانی محنت کش، یعنی کار کنوکیں مردم، اے ہمانی نمائندگی ءَ کن۔ اے نظریہ اصلاً درائیں انسانیت ءِ نمائندگی ءَ کن، سوائے ظالم و خود غرضیں حاکم ءَ بل، اے درائیں انسانانی زندگی ءِ نمائندگی ءَ کن، عکاسی ءَ کن۔ و اے نظریہ آدگہ علوم و فنوناں ادب ءَ جدا نہ کن، جوڑینیت۔ گوں فلسفہ، سیاسیات، تاریخ، نفسیات، فزکس، کیمسٹری، بیالوجی سمیت اے وڑیں درائیں ہرچی کہ سوشل سائنسز و نیچرل سائنسز اشاں گوں جوڑینیت۔ گوشی کہ ہر چیزے ءِ ضرورت بی ادب ءَ، بعد ہمشی چمے علوم زورتی، فنون ہم ہست انت۔ علوم و فنون ہرچی کہ ہست انت دنیا ءَ۔ ہر جاگہے کہ ادب وتی ضرورت ءِ مطابق ءَ چیزے یک علمے ءَ، یک فنے ءِ توکا گندی یا باید ہمشی کہ آئی ءَ وتی توکا بزوری، آ وتی توکا جاگہے بدن، تاکہ ادب ترقی بکنت و دیما بروت۔ حقیقت ءَ ہمے ادب درائیں انسانیت ءِ زندگی ءِ عکاسی ءَ کنت، زندگی ءِ یکے ہمشی کہ آدینک انت، ادب زند ءِ آدینک انت، زند ءَ پیش داری انسان ءِ کہ زند کجا حالت ءَ انت اور آئی ءِ شری ہرابی وغیرہ چی انت، زند ءِ شرگداری انت۔ شرگداری کہ شرگداری نظر ءَ چاری زندگی ءَ، انسانی زندگی ءَ، درائیں مخلوقات ءِ زندگی ءَ شرگداری نظر ءَ چاری تو شر و ہراب ءَ جدا جدا کن۔ پدا ہمیش انت کہ زند ءِ دیما برگ، یعنی زند ءِ ہرچی کہ ہرابی ہستاں، آہاں نزور کنگ و ختم کنگ ءِ کوشش ءَ کن، شریاں دیما بر۔ اور زند ءِ پہک پلگار کنگ انت، بزاں آئی ءِ مزید آئی ءِ ترقی کنگ ءِ باوجود ہر وہدی آئی ءِ دگہ نوکیں نزوری پیداک بی، آہاں در کنگ ءِ کوشش ءَ کن۔ بزاں اے انچیں نظریہ یے کہ ما ایشی ءَ عملی نظریہ یے گوشت کنیں ادب ءِ توکا، اور ایش کم و گیش 99% دنیا ءِ رائٹراں منتگ نظریہ۔ آ نظریہ 99% مردماں رد کتگ۔ گڈسر ءَ ما گوشت تو مئے چاروکاناں، ادب ءِ لٹریچر ءِ نودربراناں، نوکیں ورناہاناں یک پیغامے دیگ لوٹ ئے، گڑا پیغام پہ آہاں چے بی؟ کجام بی؟ نودربریں نبشتہ کار بہ باں یا وانوک بہ باں، خاص طور ءَ نبشتہ کار، نودربریں نبشتہ کارانی واستہ من ہمے گوشگ لوٹاں کہ اگاں آ نبشتہ کنگ لوٹاں و شر نبشتہ کنگ لوٹاں، گڑا باید ہمیش انت کہ لہتیں کار بہ کن انت۔ اول ہمیش انت کہ آ سک باز بوان انت، کتاب توکا واناں، کتاب ہارڈ کاپی واناں، سافٹ کاپی واناں، بلے آ بواناں و کم و گیش سجہیں علوم و فنوناں بواناں، سجہیں خاصیں صورتا سوشل سائنسز و نیچرل سائنسز بواناں۔ ادب ءِ جندا بواناں تو بزاناں، عالمی ادب ہم بواناں تو بزاناں۔ و چرشی ابید نفسیات بواناں، فلسفہ بواناں، سیاسیات بواناں، عمرانیات بواناں، تاریخ بواناں، فزکس، کیمسٹری، بیالوجی، و اے دگہ ہرچی کہ علوم انت، سوشل سائنسز و نیچرل سائنسز، درستاں باید یک نہ یک حدے ءَ بوان انت و بزان انت۔ انسان مکمل ہچبر نہ بی، مکمل عالم کس نہ بی۔ و درائیں علوم و فنوناں مردم عبور مکمل طور ءَ حاصل کت نہ کنت، بلے درستاں چیزے نہ چیزے ءَ بزان انت۔ ہمینچو بوان انت کہ چیزے نہ چیزے درائیں علماں بزان انت۔ پرچہ کہ ادب بہ بی یا شرگداری بہ بی، اشانی واستہ اے علمانی وانگ ءَ باز ارزشت است۔ شرگداری ءِ جند، شرگداری ءَ سک باز اہمیت است کہ ادب ءِ یک بہرے، یک تہرے۔ و چرشی ابید ناول نبشتہ کنگ ءِ واستہ ناول مزنیں صنفے، ہمے ادب ءِ سروک ناول انت بسن دنیا ءَ۔ رہنمائی ءَ یا سروکی ءَ ناول ءَ بوت کناں، سجی دنیا ءِ زبان و ادبانی توکا۔ ناول نبشتہ کنگ ءِ واستہ ضروری کہ مردم بازیں علمی بزانت، چون افسانہ ءِ واستہ، افسانہ بی، شاعری بی، دراجیں شاعری، دراجیں شاعری، ناول و شرگداری، اے سئیں چیزانی واستہ سک باز وانگ ءِ ضرورت۔ چون آ درائیں تہرانی نبشتہ کنگ ءِ واستہ وانگ باز ضروری، بلے سئینانی واستہ گیشتر ضروری۔ اور دومی گپ ہمیش انت کہ آ ہما چیزا کہ دلچسپی داراں، آئی ءَ نبشتہ بکناں اور یکوئی نبشتہ بکناں۔ لہتے مردم ٹک و جن چیزی شاعری کن، پدا ادب ءَ یلہ دن۔ ٹک و جن یک دو آزمانک نبشتہ کن، پدا ادب ءَ یلہ دن۔ اور کم و نبشتہ کنگ و یلہ دیگ بس نہ۔ آ دگہ برے کہ مرچی تو شاعری کنگ ءَ، باندا افسانہ لکھے، پوشی ناول لکھے، پرمپو انشائیہ لکھے، آ دگہ روچ ءَ ڈرامہ لکھے، اے درو ادبی تہر آں، اشاں پرواہ نہیں۔ بلے اشی مکمل وقت تو ادب نبشتہ شروع کنے، گڑا ادب ءَ کامیاب بوگ لوٹے۔ خاصی صورت ءَ یک خاصیں فیلڈے ءَ کامیاب بوگ لوٹے، یکوئی بوگ ججگ لوٹے۔ سیمی و آخری گپ ہمیش انت کہ وتی یک طرزے، یک اسٹائلے در بگیجے، دگرے مکمل رندگیری ءَ مکنے، بلکیں وتی یک طرزے، وتی یک اسٹائلے، وتی یک اسلوبے پیدا بکنے و دیما بروئے و گڑا شما کامیاب بئے۔ جی، وتی اسٹائلے، وتی طرزے، وتی اسلوبے، وتی یک رنگے ظاہریں ہر یکے گون بی بہتریں۔ گڈسرا ما تئی لک منت گراں واجہ پرواز صاحب کہ تو مارا اے عمرا انچو وہد دات، تئی دزگٹی سک باز اتاں، بلے تو مارا باز وہد دات۔ یقیناً مئے انگت ءَ بازیں جست پشت کپاں، بلے وہد ءِ کمی ءِ سبب ءَ، تئی دزگٹیانی سبب ءَ مارا ہمینچو وہد دیگ ءَ تئی ما لک منت ءَ گریں۔ و چاروکاناں اگاں ذہن ءِ توکا دگہ جستے ودی بوتیں، آ وتی جستاں مئے ویڈیو کلپ ءِ جہلا کمنٹ ءِ توکا جاگہ بدیاں کہ آ جستاں ما وہد ءِ سرا بازیں دگہ لبزانت و ادیبانی کرا ایر کناں، دانکہ آیانی پسہ ہم ما شوہاز کت بکنیں۔